باز، اور بازیں انچیں مردم انت کہ آ اگر ہمے معاشرہ اگر ہمے حال کنن کو، مطلب ہر کسے اگر جاب جاگہ جاب کنت یک آئی ریلیٹڈ ترا نہ گوشی، وہ ترا کمیں برز گوشی، یا بازیں انچیں مردم ہستن کہ یک پشت چہ پوشاک کننت، آئرا سوچ کت و آ یک دگہ نیمگ ایشی ناما گی کہ من شے جاگہ گپتگ انت۔ یقیناً ای ٹاپک سرا ما چنکا گپ و تران کنن، یقیناً کم انت۔ اور پدا ہمے من گوشیں کہ ہمے کہ دروگ انت، کبیرہ گناہ انت، یقیناً اللہ پاک ایشی حکمہ نہ داتا اور باز غلط انت یک عادت، باید اما وتی معاشرہ تہ ایشرا باز کم کنن۔ اور بازیں انچیں مردم ہستن کہ انچو کہ مئے پروگرام ء کہ ہما بریک ء دوران دشتی صاحب گوشت کہ یک مردمے تہ سوج کنئے کہ کجام نیمگ ء روگ ء تو، روگ ء تہ تو ہمانگو، لیکن گوں تو دروگ بری کہ من اے نیمگ ء روگ ء۔ تے گونڈ گونڈیں چیزاں اما دروگ نہ سمجھن۔ باید اما وتی تہ چینج بیارن، وتی معاشرہ تہ چینج بیارن، وتی زاگان تہ چینج بیارن۔ اے باز مزنیں یک گناہے۔ شیشی دور بہ بنت۔ تو اما کائیں یک وارے پدا مفتی صاحب ء نیمگ ء۔ مفتی صاحب، انچو کہ ہمے معاشرہ ء تہ بازیں انچیں مردم ہستنت، انچو دشتی صاحب بریک ء دوران گوشت کہ بازیں مردم انچو شغل ء خاطرا دروگ برنت، ایشرا ہچ دروگ نہ سمجھنت۔ تو اے بابت ء تہ چے گوشئے؟ بالکل، قرآن شریف ء تہ اللہ تعالی فرمانی کہ ہر زبان ء ہر لفظ کہ در کیت تو آئی بارہ ء کست آ لکھگ بیت۔ اور حدیث شریف ء تھا واجہ فرمائیں کہ یک مردم ء را مختصر من بیان کنی کہ قیامت ء روچا بخشگ بیت، آ حیران بی کہ منی ہچ وتی ماضی ء سیل کن تو اچھا تھارمہ انت۔ تو اللہ تعالی اشی تا وپتہ تے یک شپے تا کروٹ بدل کرتے تا گوشتے اللہ تئی جندار یاد نہ یات، لیکن اللہ را ہمے گپ دوست بوش، آئی وجہ ء اللہ تی مغفرت کو۔ تو بلا تشبیہ دروگ ہم ہمے وڑیں۔ علماء کرام گوشتہ کہ تھا بغیر ضرورت تیگا اگر تہ بطور مذاق گوشے تو آ ہم دروگ دروگے۔ جی ہاں۔ حتیٰ کہ مثلاً زاگر ریپینگ خاطرہ کہ آ جنے، ہاں، بس پشی کہت روار، چوش فلان، بعض الفاظ ہستن۔ پچی دروگ تعریف ہمیشن کہ واقع خلاف لفظ کے ہستن گپ، ہما کہ واقع مطابق مبیت، نفس الامر اور واقع مطابق ہا، ہما تی خبر مبیت تو آ جھوٹ انت، آ دروگ انت۔ تو یہ گپ کہ ہستن کہ تا زاگا بریپینے یا کہ ہستن بے خبری ہے تا ترا خبر نہ انت، تو بغیر ارادہ گا، آ واقع مطابق تا خبر نہ دے، واقع خلاف تا خبر دے گئے، تو ای ہم دروگ شامل بی اور دروگ وابال برشی سرا کہت۔ مہربانی باز باز۔ کھوسو صاحب، انچو کہ تا ای فیلڈ ہے، تا ای فیلڈ سرا کار کنگ ہے، تا یقیناً ہمیں فیک نیوز انچیں کس ایشاں شما ہیال کنیت، چیک اینڈ بیلنس کنیت کہ اے دروگ اے راست اے۔ تو آیا ہمے وڑیں واقعہ انچیں بوتا کہ مردم گرگ بوتا اور معلوم بوتا کہ دروگ بندگ ات انت؟ ہمے رنگ ء ایسس من واقعہ یاد بھی نہیں، but I would like to quote کہ ہمیں پی ڈی ایم اے پجے ہما کار کتا ہما دورا کووڈ 19 ء تقریباً 24 تاریخ ء یک فیک نیوز پھیلسا میں کوئٹہ ہما دا بیسیکلی منسٹر شتا تفتان بارڈر ء ہما دا زائرین پیداک زاں۔ تا ہما دا یک موک ٹیسٹ بیتا۔ موک ٹیسٹ ہمیں گوشاں کہ شما ایکٹ بکھنے کہ یک کارے کھنو، چھ رنگا بکھنو۔ جی ہو۔ ہما موک ٹیسٹ بیتا کہ بابا کووڈ ء یک پیشنٹ اگر کھائی شما ہمیں ڈیل چھ رنگا بکھنے۔ اور ہما دا منسٹر صاحب آؤخیں، ڈاکٹر آؤخیں، ہما یک مریض کھنگا، ایکٹنگ بکھنگے، ہمیں دارگے ہمیں رنگا۔ ہما ویڈیو وائرل بوتا، مدے جرنلسٹ پاکستان پا ہما ویڈیو شیئر کتا۔ یا کہ تو ایون ٹی وی چینلز بھی ہما شیئر کتا انیشلی کہ بابا، پہلا مریض جو ہے وہ پاکستان میں کووڈ 19 کا نظر آ گیا۔ تو ہمیں، میں واسطہ ایک میرا چیلنج ہے کہ ہمیں ہما چھ رنگا ڈی بنک بکنوں۔ گڈا میں شمئے کانٹیکٹ است صحافی ہیں، گڈا ہم میسج بھی کتا کہ ہم ما رپورٹ بھی کتا، ایون ٹویٹر آ، فیس بک آ، ہما اندا میں شیئر بھی تھا، ہما I D block بھی کنتا تھے اور رپورٹ کنتا تھے ہمیں نیوز کہ ہمیں نیوز فیک ہیں۔ تو ہما رنگا ایون جرنلسٹ ما میسج بھی کتا کہ اے ہمیں وڑے خبریں نے، ہمیں یک موک ٹیسٹ ہے، ہما اے رنگا بھی تھا۔ بالکل۔ ہمیں یا ڈی بنک بھی کتا ہے۔ بٹ ہمیشی 144 سیکشن ایمرجنسی نافذ بیت، ہمائی علاوہ میں جو کو کمشنر ہستن، ہمان یک اضافی طاقتے بیگیں کہ ہما بھی یک مردمے ہستیں، ہما غلط خبرہ پھیلانگیں، شما ہمایا گرفتار بکنو سکگے۔ تا منا خبر نہیں کہ گرفتار بیسا یا نہ بیسا، بٹ ہمیں رنگ ہے کہ واقعہ ضرور بیسا۔ ماشاءاللہ، زبردست۔ دشت صاحب، تا یک استاد ہے، یک پروفیسر ہے، یقیناً مروچ باندا ہمے اگر معاشرہ ء ہیال کا، انچو کہ گوشنت کہ شموچاں زیادہ ہمے کورٹ انت، ادارہ انت، ایشاں تہ زیادہ دروگ بندگ بی۔ ہاں۔ یا ہمے ما ایجوکیشن اگر سسٹم ءَ ہیال کنن تو ایجوکیشن سسٹم ءِ تہ ہم اکثر شاگرد انت، ہاں۔ گوں استاد دروگ بندنت۔ تو آیا تا مطلب اے چنکہ کہ ہمے کہ معاشرہ ءِ انکہ کہ مسئلہ و مسائل انت، نوجوانان خاطرہ تا چے گوشے کہ مروچ باندا اما اگر سوشل میڈیا ءِ تہ ہم دروگ انت زیادہ تر، عام روٹین ءِ تہ ہم اما دروگ زیادہ برن۔ جی۔ وحید صاحب، انچو کہ دروگ ءِ حوالہ ما گپ بوگا ایں، دروگ ءِ نقصان، بلوچی ءِ کہاوت یا بتل است، دروگ ءِ بن ٹنگ ایں۔ مطلب دروگ پرماننٹ چیزے نہیں۔ پرماننٹ چیز۔ مرچی تو یکے کرا دروگ بندے، باندا اگاں آئی معلوم بی کہ تو منی کرا اے رد گوشتا، آ ہما دل آئی ہرٹ بی، آئی تکلیف بی کہ بھئی آئی مفتا گوشتا یا دروگ چیا بستا۔ نو مقصد چے کہ دروگ یا وقت راست پاشک بی، ظاہر بی۔ نو مئے چپ و چاگرد ءَ بچا اے دروگ بندگ ءِ روایت سک زیادہ ایں، بلے یک کوڑے کناں چکری، ہما 99 کہ واقعہ بوتگا، پدا افغانستان سرا آپریشن بوتگا امریکہ ءِ، گڑا کیلیفورنیا یک جنین مردینے ہمے دات کہ تو من جدہ روڈ آرٹس کونسل ءَ جاب کنگا اتاں۔ گڑا من ایشاں جست کو ہمے روچ، من گوشت شما کجا گے؟ مردا گو کہ ما کیلیفورنیا امریکہ گے۔ اور من کو ای حالات کہ افغانستان حملہ بوتا تو کم از کم ای گپا مجاں۔ جن گوشی من گوشتا کہ تو وترا چیر کن، یورپین بکن، بلے مرد گوشی من گوں دروگ بندگ نہ بی۔ نہ بی۔ نہ ہو۔ انچیں حالات ہے، کوئٹہ سک خطرناک، من گو ای حالات تو انو گوشی من امریکہ کیلیفورنیا گے، تی واسطہ سک خطرناک۔ نو آ گوشی ما بس تو نہ کنے۔ نو مقصد اش کہ مسلمان تو نہ ہاں، بلے اخلاقیات ءَ بچار کہ آ چنچو برزتر چما چی۔ ما بازیں چیزاں وترا اسلام ءِ پالور گوشیں، مسلمان وترا گوشیں، بلے مئے کردار، مئے کارپد اسلامی نہ ہاں۔ حالانکہ اسلامی درس نہ داں۔ اسلام تو راستی گپا جاں، ایمان گپا جاں۔ نو ای تربیت مئے چپ و چاگرد است۔ نو ای یک بدی دومی بدی ءَ گوں تعلق است۔ یک دروگے بندگ ءَ چہ دگہ تو دگہ چچو خرابی آئی ءَ گوں تعلق است۔ نو مقصد اش کہ ما باید ہمے فیصلہ بکنیں کہ ما دروگ باید مہ بندیں و بے وجہ و وتی ہرچ گپ ءَ بگوشیں۔ راستی ءَ طاقت است، حقیقت ءَ طاقت است۔ ما اگر راستی ءَ پدر بکنیں، ظاہر بکنیں، و آ لازم تی واسطہ مسئلہ حل بی، گیش و گیوار بی۔ اگر ما چیر بھی دییں، پدا اے وقت ظاہر بی۔ ظاہر بی۔ نو شرتر اش کہ مردم راستی ءَ مقابلہ بکا، او اے قدرت ءِ قانون ہے، فطرت ءِ قانون ہے، او اللہ تعالی ءِ گوشتن ہے، او مئے نبی آخری محمد صلی اللہ علیہ وسلم ءِ ہم گوشتن ہے کہ ما دروگ غلطی مکنیں، بلکہ راستی ءَ ہمراہداری بکنیں۔ مئے بازیں مسئلہ چو گوں دروگا گوں تعلق ہیں، بازیں مسئلے اگر ما دروگ مہ بندے، مئے زندگی توکا مزنیں جوانی کیت۔ بالکل، بالکل۔ باز منتوار، باز شری تو گپ کرتے۔ مفتی صاحب، ہما تئی نیمگا کائیں، انچو کہ یک مردم اگر زیادہ دروگ بری تو یقیناً ہما معاشرہ، ہما سنگت، ہما دوست، ہما گس والا ہم شرے بیزار بیت۔ گوشی باز دروگ برے مردم۔ تو آیا ہمے چیزا ما سوچ جنن کہ ہما وتی زند ءِ تہ چنکہ دروگ برن تو اللہ پاک چنکہ شما زار انت، چنکہ ہمے ہما دعا بہ بینت، ہمے زندگی ءِ برکت بہ بی، ہمے اولاد ءِ برکت بہ بی، اے یقیناً ایک گناہ کبیرہ ہے اور اے باز غلطیں چیزے۔ تو باید ہما اے چیزا وتی زند ءِ تہ ہمے وڑ کنن کہ شے چیزا باید ہما دور بہ بین۔ پدا دروگ ءِ مطلب انچین استن، بازیں اقسام انت آئی۔ اور کجام ٹیما دروگ تو انچو دروگ انت سر۔ ہر کجام ٹیم مردم بولیت۔ لیکن آیا کم و باز گنجائش است اسلام ءِ تہ کہ انسان کجام ٹیم دروگی بری کہ آئرا مطلب معافی ملی، کجام ٹیم آئی چیزا کرتا کنت؟ اچھا، وحید جان، شما کہ استن چٹی خاصیں رازے سوالے سوچ کرتوں۔ تو اے بارہ اسلام کہ استن تو ہمے فطرت ءِ دین انت اسلام، ہر جاگہ ہمے رہنمائی ءَ کنت۔ تو واقعی چوک شما سوال کرتو، باز انچیں جاگہ استنت، آ جاگہ ءَ مردم دروگ ببند، حالانکہ دروگ ءِ سرا گپ چلگ ءَ، دروگ باز خرابیں چیزے۔ تمام اخلاقیات ءَ بچار، تمام دینانی تہا کہ استنت، خرابیں چیز سمجھگ بی۔ لیکن چیزے جاگہاں ہمے اسلام ءَ ہمے خرابیں چیزا را ضرورت ءِ تحت کہ استیں آئرا مباح ہم قرار داتا۔ تو شایان تا یکی ایش انت کہ دو مردم ءِ درمیان ءَ صلح کنگی انت۔ تو دو مردم ءِ صلح کنگ ءِ خاطرا تا یکے دنا دروگ بندے تو شے فلان مردم ءَ تی تو باز تعریف کرتگی۔ تو ہر جاگہ نندی تی پرتی بارہ باز جوان جوانیں گپے کرتا۔ خبر نہ تھا پچے پرائی خاطر اینکس چو آگ بگوارا، پرائی خاطر زارا ہے۔ ٹھیک ہے، تو ایشی دل ءِ تہا آئی چکو محبت نندیت کہ یار گڑا من اینکہ مخلوق گوشتا آ گڑا دروگ بروی۔ دروگ بروی۔ یہ آئی دے روت آ ایشی گوشی کہ بھئی تا ہنچے ایشی خلاف ہے۔ اے مردم ءَ گوں من نشتہ تی باز تعریف ءَ کرتگی۔ تو اے دو مردم ءَ را گوں تا صلح کنگ ءِ خاطرا اے کہ است انت دروگ بندگاں ظاہر انت، آئی اوڑ نہ گوشتہ، اے شوتی نہ بگوشی، تو دروگ تو ہست انت، لیکن اے ٹائم ءَ دروگ ءِ بندگ کہ است انت آ جائز انت۔ جائز۔ اور دومی یک انچیں چیزے کہ اے ٹائم ءَ ہمارا مچ دنیا سہ کنگ ءَ کہ شریعت ءَ کہ است انت پہ مرد ءِ خاطرا آ گوتی کہ است انت جنین ءِ خوش کنگ اور معاملاتانی چلائینگ ءِ خاطرا باز جاگہ کہ است انت آئرا اجازت داتا۔ کہ دروگ بری کم دروگ، باز یہ مطلب نہیں کہ یہ مطلب من گپا جت ہر جاگہ دروگ بریت۔ جی ہو۔ بے فائدہ دروگ بریت۔ یہ یک خاص جاگہ پچی یہ گپا من جنگ ءِ مطلب گسے معاملاتاں چلائینگ ءِ خاطرا۔ زالبول ءِ عقل کہ است انت، آ کم انت، باز چیزاں کہ است انت، آ غلط سمجھیت۔ تو مرد پریشان بی کہ من چی وڑ چلائینی۔ تو آئرا آ جاگہاں کہ است انت، ہما وتی گسے معاملات ءَ را صحیح کنگ ءِ خاطرا تو تا یک حدے کہ است انت، آ اگر دروگ بریت، تو آئرا اللہ تعالیٰ کہ است انت معاف کنت۔ باز شما جوانی ات گپ کرتا ہے، اے ٹائم ءَ گوں ما فون ءَ، یال کنگ کہ ہمراہداری کنگ انت۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، پروگرام ءَ ترا وشات کنن۔ ہیلو۔ ہیلو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ، پروگرام ءَ ترا وشات کنن، انچو کہ تا ہمے کہ مروچ سرحال، مروچ ٹاپک انت۔ سر، چے حال ہیں؟ درائے بھاڑے ہیر مہرے؟ الحمدللہ، ہمے ٹاپک انت مروچ۔ مقیم شہزاد ہے، ما ڈیرہ غازی خان ٹوکا کنغا۔ جی، جی۔ مقصد تھئی ٹاپک ہے دروغ باروا۔ جی، جی، گپ جا۔ دروغ ہما گندغیں و بزیں عادت ہیں کہ دروغ بندوغ حد نیست ہیں۔ ہمیرگیں انسان ہر کسی نگاہ باز ذلیل و خوار بی۔ اللہ پاک ءَ دروغ ءِ بندوغ سرا لعنت فرمائنتا۔ قرآن و حدیث تعلیم دروغ باروا باز عیب ڈسی اور آہی ءِ ذلیل عادت ءَ بیان کنت۔ ہمے تک کہ گوشی کہ مسلمان ہر گناہ کنت مگر دروغ نہ بندی۔ بالکل۔ ایشی ءَ زانغ بی کہ دروغ شغریں مزیں جرمے۔ باز لوغ ءَ ماس پس وسیب چکاں پرما دروغ ءَ ٹوک کناں۔ ہمے عادتیں زیریں دروغ بندغیں معصوم چک نازکیں زڑد سرا دروغ وسی اثر کنت۔ ہمے راز ٹوک توار پرہیز پکاریں۔ بے زبان حیوان دیم دروغ کار کنغینے۔ دروغ کل دروغ ہیں اور کل دروغ مزیں گناہ ہیں۔ روش قیامت آہی حساب دیغ بی۔ منتوار باز باز، اللہ پاک ترا سلامت کنت۔ باز جوانیں گپ جت۔ او کھوسو صاحب، دشتی صاحب، مفتی صاحب، یقیناً انچیں بلائیں ٹاپک ایشی بابت مچنگ کا گپ و تران کرن تو کم انت اور باز یک سینسیٹیو یک ٹاپک ہے۔ تو وہد ہمارا اجازت نہ دنت کہ ہم اے بابت گپ کنن، بلے ٹائم کم انت پروگرام ءِ۔ دشتی صاحب، یقیناً معاشرہ اگر ہم چارن، وتی چپ و چاگرد چارن، وتی علاقہ چارن، یک میسج تو ہمیں ٹوٹل چنک کہ نوجوان انت، اے ٹائم ہمارا یال کنگ انت، آوان بابت اگر دومی ایش انت کہ ہمیں معاشرہ تے یقیناً اپریل فول یک چیزے کہ ہمیں بالکل ہمیں نہ اسلام آئی اجازت دنت، نہ ہمیں کلچر آئی حساب دنت، لیکن اے چیزاں ہمیشہ ما فالو کناں پچے۔ جی واجہ جان، انچو کہ وہد کم ایں، بلے ٹاپک مزن ایں، تو لازم اپریل پول ءِ حوالہ ءَ اگاں بچارے مفتیں دروگ بندگ ءَ بازیں نقصان بوتا، باز ہارٹ اٹیک بوتا، بدیں حالے داتا، باز ذہنی طور ءَ ڈپریشن ءَ شتا و دگہ معاملات بوتگاں۔ تو بایدیں یک چیزے کہ ردیں، خراب ایں، تو آئی ءَ بایدیں ما منع بکنیں۔ و دومی شما اے گپ جتگا مفتی صاحب ءَ کہ برے برے مردم ءَ نظریہ ضرورت ءِ تحت ءَ آئی ءَ دروگ تو نہ گوشاں، لہتیں جاگہ ترا انچیں چیزے کنگی دومی ءَ پریشان ایں سک، تو آئی ءَ حوصلہ افزائی کنے یا تو یک مردمے ءَ انچو کہ ناراض ایں، آئی دل ءِ توکا یک محبتے پیدا کنے۔ اے ضرور عقل و ہوش انسان اللہ تعالی قدرت ءَ داتا۔ نو انسان نو لکیر پکیر ہم مہ بی کہ بھئی منا بنے لہتیں جاگہاں کہ آئی ءَ ہچ وڑیں نقصان نے، بلکن دومی ءِ فائدہ و خیر باز دائیں۔ تو اے بابت ءَ من یلاں اسلام ہوں اے وڑیں چیز داں، پرچہ کہ اسلام توکا بازیں چیزے پہ شری ءِ واسطہ ہست ایں کہ مردم عقل و دانش ءِ حوالہ لہتیں چیز بکن۔ من یلاں اے بدیں چیزے نہیں و اے حوالہ بادے بندے، بلے دروگ ءِ مپتا بندگ، بلا وجہ بندگ و بے مقصدہ بندگ و بلائیں نقصان ءِ واسطہ بندگ، آ سک خطرناکیں۔ بادیں اے وڑیں روایت بادیں مباں۔ منتوار باز باز، اللہ پاک ترا سلامت کنت۔ کوثر صاحب، تئی فیلڈ یک انچیں، یقیناً مروچ باندا ہر مردم گوں آئی ہوار انت اور بلکہ پورا روچ مردم دستا موبائل انت اور موبائل یا یقیناً ٹوٹل سوشل میڈیا انت آئی تا۔ تا مئے یال کنوکاں اے ٹیما کہ اکثر مئے یوتھ ترا یال کنگ ءَ انت، مزنیں مردم یال کنگ ءَ انت۔ آوان خاطر چی میسج کہ شما سوشل میڈیا چون استعمال کنیت، چون استعمال نہ کنیت، دروگان کم کم کنیت یا فیک انچنگ کہ نیوز انت آوان سرا شما پٹ و پول کنیت اور سر معلومات کنیت کہ اے صحیح انت یا غلط انت، اے بابت یک میسج دے۔ سعد اندوری صاحب ءِ یک شعر ہے تو گوشتی کہ اخبار ہوں اوقات ہی کیا میری، مگر شہر میں آگ لگانے کے لیے کافی ہوں۔ تو ہما گزارش کھنا جرنلسٹان کہ ہما کو بھی خبرے بدگا، ہما ڈبل چیک بکھنا۔ اور نوجوانان ما گوشاں کہ شما دیما کو بھی خبرے پیداگیں، شما گندگے کہ ہمے تصویر غلط ہیں، ڈیپ فیک ہیں، یا فیک ہیں، یا فوٹو شاپ بیتی ہیں، کوئی مسئلہ ہے استے ہمائی لافا، کمنٹ یا اسلامی حوالہ لافا غلط ریٹ ٹوک ہے، کسے بے عزتی بیگی ہے، دومی ٹوک ہے۔ تو ہمائی سمپلی شما ٹویٹر ہے، فیس بک ہے، انسٹاگرام ہے، یوٹیوب ہے، ہمائی استے، ہمائی بڑدا سائڈ ڈاٹ بھی ہے۔ ہمائی چک شما کلک بکنے، جال آپشن بکھائی رپورٹ۔ رپورٹ۔ ہما رپورٹ سے کلک کنے شما ہما آپشن بھی فیک نیوز یا اسپیم۔ شما ہمائی چک کلک کنے، فیس بک دے یک میسج روی کہ اے وڑے یک خبر ہے یا معلومات ہے، ہمشی لفا منا شک ہے۔ تو فیس بک ہما الگوریتم آٹومیٹکلی ہمائی یار 7، 10 مردم رپورٹ بکنا، ہمائی ہما آٹومیٹکلی ہما those delete بھی روی۔ اور ہما I D ہم بلاک بھی روی۔ تو تمی شما کاشا بھی نہ کنے، صرف ہمیں رپورٹ کنے، ہمیں بھی یک فرض ہے شما اخلاقی بھی، شرعی بھی، بالکل۔ اوبویسلی اور معاشرتی بھی۔ اور پدا یک چیزے مختصر منا گوش کہ مروچ باندا کہ سوشل میڈیا ءِ تا چہران بدل کنن یا وائس چینج کنن تو مخلوق even, voice. Exactly, thank you so much for that. Even میں ٹیکنالوجی ہمیں رنگا بھی دوشو، یک شعر گوشا آرٹیفیشل انٹیلیجنس۔ ہما چہرہ شما بھی سمپلی ما یک سافٹ ویئر لفا شما چہرہ پھرنا، او دشتی صاحب چہرہ بکھنا، ہما سڈو جسم شما بھی، سڈو ویڈیو شما بھی، لیکن چہرہ دشتی صاحب۔ دشتی صاحب آئی روی۔ مردم ہمیں گوشاں کہ دشتی صاحب آواز ہیں، ہم آواز بھی تبدیل بھی روی، ہم ایکشن، ہم کل شے تبدیل بھی رہا۔ ہمیں یہاں باز ضروری ہے کہ شما چیک بکنے کہ ہمیں خبر یا معلومات دشتی صاحب بدگیں، چے ہمیں دشتی صاحب ہیں، ہمیں رنگ مردم استیں کہ نیستیں۔ نیستیں۔ استیں یا نیستیں، شما کنفرم بکنے دشتی صاحب اش۔ اگر شما ہمیں دیگہ رسائی استیں، اگر رسائی نہیں، شما کمنٹاں بہ چیک کنے، شما ہما معلومات دشتی صاحب بدگیں، ہمیں گوگل بکنے کہ آیا اے خبر دنیا لفا استیں کہ نیستیں یا خالی ہمیں ویڈیو لفا استیں۔ بالکل۔ ہما رنگ چا چیک کنو سکے۔ دومی زوم بکنے ہما ویڈیو، ہمیں چیک کنے کہ دشتی صاحب جو کہ اے بوج استاں، چے رنگ آیا، بروت چے رنگ آیا، ہما حسابا، اچھا۔ دیم چے رنگانی، دتان چے رنگاتی، چھم چے رنگاتی، نیلاتی، سوستی، اصلی لفا دشتی صاحب چے چھما، اصلی لفا دشتی صاحب سیف اللہ گوشگیں یا سیف اللہ گوشگیں۔ ہما شے شما باریکی گوں نوٹ بکنے اور فیصلہ بکنے کہ ہمیں اصلی ہیں یا نقلی ہیں۔ اور شرا فرق، مطلب، شرا بھی کنفرم شرا نہیں بیگا، شما شیئر بکنے اور لکھے کہ اے منا مارک ہیں کہ اے اصلی خبر ہے نہیں یا اصلی ویڈیو ہے نہیں۔ منتوار باز باز، باز انفارمیشن ہمارا ملے شتی گپان۔ یک وارے پدا منتوار کہ تمہارو چے آتا میں پروگرام ہے تا اللہ پاک ترا سلامت کن۔ مفتی صاحب، مختصر یک کلاوے وتی چاروکان دروگ بابتا۔ بالکل، دروگ کہ استنت، قرآن حدیث ءِ روح ءَ است انت، جوانیں چیزے نے۔ اللہ ءَ منع کرت، اللہ ءِ رسول ءَ منع کرت۔ اور معاشرتی اعتبار ءَ سیل بکن ہم دروگ بند مردم خوار و ذلیل بے اعتبار بیت۔ کس آئی گپ ءِ سرا اعتبار نہ کنت۔ تو آیا مخلوق ءِ دیما آئی حیثیت نہ بی، دیم پہ دیم اگرچہ آئی خوش آمد کنن، لیکن گوتا نشتاں، گوشتی دروگ بر مردم۔ جی۔ تو میں باید یہ باز خرابیں چیزے اور خصوصاً وتی زاگانا کہ نوکیں نسل کہ است انت، آ ہر چیز کہ لوٹنت، آیانا صحیح طریقے تھا جواب دئیگی بیت، گناہ دروگ بندگ مہ بی۔ تاکہ آیانی ذہن ءِ تہا ہم ہمے نندیت کہ پورا زندگی ءَ مارا دروگ بندگی نہ انت۔ بالکل۔ منتوار باز باز، ڈاکٹر صاحب تئی منتوار۔ کھوسو صاحب باز وشی بوت کہ مروچی تا ما یک شما یک ٹاک ایڈ بکناں۔ یوٹیوب ءَ یک پلے لسٹ ما دو جوڑ بکنتاں، ہمائی لفا ما کلیں طریقہ کار جو گوستاں، خبر ہے، تصویر ہے، ویڈیو ہے کہ ما فیکٹ چیک چے رنگا بیاں، ہما ناظرین بگنداں، ہما کل میکانزم، سافٹ ویئر، اپلیکیشن، ہما کل ایر ہما۔ ایر انت۔ جی، فیکٹ چیک میکانزمز۔ اچھا، آئی نام ہے سر، جی، گیشتر مردم حال کنت۔ منتوار، باز منتوار، مفتی صاحب تئی منتوار، اللہ پاک شمارا سلامت کنت۔ شرفداران، وہد و پاس ہمے آسر بی، یقیناً دروگ ءِ سرا گپ و تران بئیگ ءَ تہ دروگ جوانیں چیزے نہ انت، اور اما ہمے کوشش کنن کہ وتی زندگی ءَ اللہ پاک ءِ حکم ءِ سرا اور نبی پاک صلی اللہ علیہ وسلم ءِ سنت ءِ مطابق گوازینن۔ یقیناً اگر اما دروگ ءَ برن تو پدا ہمے ہما زاگ ہم دروگ ءَ برن، تو ہما گس ءِ تہا دروگ ءَ برن تو ہمے ہما عزت احترام نہ بی، معاشرہ ءِ تہا ہما احترام نہ بی، تو یقیناً دروگ بریں مردم کبھی کامیاب نہ بی، آئی زندگی ءِ تہا برکت نہ بی، آئی رزق ءِ تہا برکت نہ بی۔ تو باید اما کوشش کنن کہ وتی زند ءِ تہا اے چیز ءَ بالکل ختم کنن، بالکل ڈیلیٹ کنن، تاکہ اما وتی زند ءَ پہ جوانی ءَ گوازینن، پہ عزت ءَ گوازینن۔ تو یقیناً شرفداران، گپ و تران تو باز ہم، بلے وہد ہم مارا اجازت نہ دنت۔ آؤکیں پروگرام ءَ انشاءاللہ ما کائیں یک دگہ نوکیں ٹاپک ءَ، دگہ نوکیں سرحالے ءَ اور دگہ نوکیں یک گیسٹ ءَ گوں ہوار کائیں۔ یقیناً شرفداران، گپ و تران، بلے ہمے وڑ من گوشتوں کہ وہد اجازت نہ دئیگ ءَ انت، تو آؤکیں پروگرام اس کا وتی مہماندار اور پروڈیوسر جمال ترین صاحب ءَ موکل کنیت۔ اللہ شمئے پشت و پناہ۔ مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير